میں درخواست کریساں استاد الشعراء، سارے پار اروار دے محبوب شاعر سائیں امان اللہ ارشد سائیں آ تے اپݨا کلام سݨیسن، تالیاں نال استقبال۔ سئیں، سارے معزز مہمانیں کوں السلام علیکم۔ پہلے تاں میں مبارکباد پیش کرینداں اپݨے بھرا سئیں پروفیسر سیف اللہ ماشر سئیں کوں، جنہیں دی اڄ شام دی تقریب ہے۔ سیف اللہ ماشر سئیں دبستان علی پور دا ہک خوبصورت جیہاں ستارہ، او کہکشاں جیندے وچ ساجد علی پوری سئیں، خوش بخت علی پوری سئیں، نال سئیں مظہر فرید گبول سئیں، ݙوہڑے سݨین وے اعظم سئیں دے۔ ایہو جے لوگیں دے وچ جیڑھا بندہ رہندا ہوسے، اوندے شعر کتنے خوبصورت ہوسن۔ تے پہلے انہاں دے شعر سݨݨ کنوں پہلے انہاں دے استقبال وچ ہک دفعہ ایویں تاڑی مریسو چا۔ میں اپݨے چند گزارشات پیش کریساں۔ ہک خوشی تھیندی پئی ہے اڄ دی محفل وچ سوہݨے سوہݨے چہرے ڈھیر ݙیہاڑیں بعد ݙیہدا پیاں۔ ساݙا ٻہوں پراݨا دوست سئیں ملک فاروق احمد ڈڈا سئیں، او اڄ دی محفل وچ شریک ہن۔ ساݙا چاچا امین سئیں خان بیلے کنوں اے پتہ نہیں کتنا دور دور تک مشاعرے سݨاوݨ ویندے۔ اے ادبی لوک ہن، اے زندہ ہن تاں اساں زندہ ہیسے۔ تے ایویں ݙو چار شعر ابتدا اچ ݙوہڑے کہنا پڑھساں۔ سئیں اعظم کالج دے اعزاز اچ ٻہوں سوہݨے ݙوہڑے پڑھ ڳئے۔ اعظم سئیں واسطے ہک دفعہ ول تاڑی۔ ٻہوں محبت۔ جو سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ در جیندا ہے ݙیکھاں میں عطا کیوں نہیں کریندا؟ سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ در جیندا ہے ݙیکھاں میں عطا کیوں نہیں کریندا؟ تے کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ بھئی جان توں بیمار ہیں دوا کیوں نہیں کریندا؟ سائل ہئیں تاں دل ٻدھ کے صدا کیوں نہیں کریندا؟ در جیندا ہے ݙیکھاں میں عطا کیوں نہیں کریندا؟ کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ اے وݙی بیماری ہے آپاں کنے۔ کوئی خوش ہے اتے تیکوں خوشی اوندی دا غم ہے۔ بھئی جان توں بیمار ہیں دوا کیوں نہیں کریندا؟ تے نکھڑدے وقت تیاری دا ݙکھ سمجھدا ہاں۔ نکھڑدے وقت تیاری دا ݙکھ سمجھدا ہاں۔ میں خود بیمار ہاں، بیماری دا ݙکھ سمجھدا ہاں۔ نکھڑدے وقت تیاری دا ݙکھ سمجھدا ہاں۔ میں خود بیمار ہاں، بیماری دا ݙکھ سمجھدا ہاں۔ تے اداس شام دیہاتی پراݨا اسٹیشن۔ اداس شام دیہاتی پراݨا اسٹیشن، کلہی کھڑی ہوئی سواری دا ݙکھ سمجھ۔ مہربانی۔ اداس شام دیہاتی پراݨا اسٹیشن، کلہی کھڑی ہوئی سواری دا ݙکھ سمجھدا ہاں۔ تے اے فن نہیں، اے ضرورت ہے سر دے بھر ٹرݨا۔ اے فن نہیں، اے ضرورت ہے سر دے بھر ٹرݨا۔ میں بکھ ݙٹھی ہے، مداری دا ݙکھ سمجھدا۔ اے فن نہیں، اے ضرورت ہے سر دے بھر ٹرݨا۔ میں بکھ ݙٹھی ہے، مداری دا ݙکھ سمجھدا۔ بس ایہ ٹائم ڈھیر گزریا کھڑے۔ ہک غزل پراݨی آکھی ہوئی تے چند شعر تے ول اجازتاں۔ جو رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی، ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی اے۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی، ایجھی وی کوئی سݨیمی بیماری آئی ودی اے۔ تے خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻہاری آئی ودی اے۔ خان سئیاں کوڑھیاں اکھیں جیکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻہاری آئی ودی اے۔ تے ہک غزل دا شعر ݙیکھسو محبتاں سئیں، ݙیکھسو شعر، جو اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی۔ اوندی سوہݨی مندری دا ناپ جو ہا گھنݨا، ڄݨی وݨی بݨ تے سناری آئی ودی اے۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا، کونج کوئی سفریں دی ماری آئی ودی۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا، کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ تے شعر ݙیکھسو، ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی اے۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی اے، ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنی اے، ویل بھانویں منگ تے ادھاری آئی ودی اے۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد، یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد، ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی اے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ کیا بات ہے سئیں۔ نواں ݙوہڑا سئیں، کبوتر دی چونج۔ سئیں، میں تہاݙے محبتاں کوں کجھ اے وی حوالے نال ہا ݙوہڑا میں ایویں پیش کریندا پیاں۔ چلو، تہاݙی محبت۔ جو اساں نندریں وچ وی جاڳدے ہوں۔ اے اڄ کل لیڈریں تے شاعریں دا تضاد تھیا ودے تاں میں اوندے وچ ہک شعر آکھیم جو اساں نندریں وچ وی جاڳدے ہوں، کئیں آکھیے جو تھئے پک پیسے، اکھ نوٹ کبوتر وانگ چھڑی، بس اپݨے آپ توں لک پیسے۔ اساں نندریں وچ وی جاڳدے ہوں، کئیں آکھیے جو تھئے پک پیسے، اکھ نوٹ کبوتر وانگ چھڑی، بس اپݨے آپ توں لک پیسے۔ ساکوں سدھ ہے سندھوں لڳدیاں پن، ساہ جھݨ سݨدے ٹھک ٹھک پیسے، گھر بھیتی ارشد چوریں دے رل نال جو پن اساں مک پیسے۔ تے توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ توں راہیں تے نہ کنڈے کیر لڳسن، میکوں تھوڑے تے تیکوں ڈھیر لڳسن۔ چڑھا سولی تے اچا کر نہ میکوں، چڑھا سولی تے اچا کر نہ میکوں، تیݙی پٹکی کوں میݙے پیر لڳسن۔ چڑھا سولی تے اچا کر نہ میکوں، تیݙی پٹکی کوں میݙے پیر لڳسن۔ تے اے کنڈے ہن، اے پتھر ہن امانت، کل اے ولݨن۔ اے پتھر ہن امانت، کل اے ولݨن، تیݙے ٻیریں اتے وی ٻیر لڳسن۔ اے پتھر ہن امانت، ول اے ولݨن، تیݙے ٻیریں اتے وی ٻیر لڳسن۔ تے میں ہݨ اتھیں اجازت چاہندا پیاں۔ ویسے ہی او ݙینا۔ میرا بھرا اجمل سئیں بڑے عرصے بعد ایں مشاعرے اچ نظریے۔ شاعر اچھا مسائل دا شکار ڈھڳ ہوندن۔ تے تقریباً میں ایکوں کوئی 10، 12 سال بعد مشاعرے تے ݙیہدا پیا ہوساں۔ اجمل شاہد سئیں، اوندا فرمان تے او ہوں ڄاڑے آلے ݙوہڑے پکئی ودے جیڑھے ہوں ڄاڑے پڑھدے ہاسے۔ تاں ایندی محبت ہے۔ تے میں ایویں ݙو شعر سݨا تے اجازت چاہندا پیاں تہاݙے حکم دے اتے۔ ہیں موضوع تے ہک ݙوہڑا آکھیم جو اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑائے۔ اونکوں اپݨے آپ دی سدھ نہ ہئی، ہتھ پکڑ جہان تے آن کھڑائے، جیکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑائے۔ جیکوں فائدے ݙے میݙے ساہ مک ڳئے، میکوں ہوں نقصان تے آن کھڑائے، کہیں لڳدے ٻلدی دوزخ دا در کھول دامان تے آن کھڑائے، اوہو ارشد پیر چھکیندا پئے، جیکوں میں اسمان تے آن کھڑائے۔ تے بھنی ڈھیر چکوری چندر پچھوں، بن قرب قریب تے آن مکی۔ ہک بے ترتیبی زندگی دی جند کہیں ترتیب تے آن مکی۔ اسمان دی کاوڑ ہر ویلھے دامان غریب تے آن مکی۔ اساں ارشد ترلے ٻہوں کیتے پر ڳالھ نصیب تے آن مکی۔ اساں ارشد ترلے ٻہوں کیتے۔ تے ہک بند اتھوں دے لوکیں واسطے جیڑھا میں ہیں ماحول دے وچ لکھیا ہم، جیڑھا اڄ کل اتھائیں حالات ہن، جو ساݙے ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙے ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙیاں لاکڑ واݨ حویلیاں ہن، بھانویں سالھیں ہن در ہوندے ہن۔ تے ہن جھوک تے جھمراں جاڳے ہن، نہ مونجھاں دے ݙر ہوندے ہن۔ جتھ دریا ارشد وہندا پئے، ساݙے ہیں جاہ تے گھر ہوندے ہن۔ جتھ دریا ارشد وہندا پئے، ساݙے ہیں جاہ تے گھر ہوندے ہن۔